ہمارے پاس کیس آیا جس میں آنے والے چند لمحوں، چند دنوں کے بعد اسسٹنٹ کمشنر پر بھی ایلیگیشن ثابت ہوتی نظر آ رہی ہے، اور وہ کیسی ہے، کس حد تک ایلیگیشن آ رہی ہے، پٹواری محکمہ مال کا کیا رول ہے، بہترین رپورٹ ہے اس کی یا غلط ہے، محکمہ جنگلات کیا کر رہا ہے، برساتی نالے کہاں ہیں، رقبے کی نوعیت کیا ہے، سرکاری تھا، ہجرت کر گئے، ہندوؤں کا تھا، اور مالک آج کہاں ہیں، اور اب کی کیا صورتحال ہے، درخواستیں کہاں کہاں تک جا رہی ہیں، پرائم منسٹر تک پہنچ کر بھی معاملات حل کیوں نہیں ہو پا رہے، اور معاملات زیرو پوائنٹ سے یہاں تک آئے، یہ بارڈر سے یہاں اب کہاں جائے گا؟ یہ سائل ہے جس کی بات کو ہم چند لفظوں میں سمیٹنے کے لیے آپ سے ملتمس ہو رہے ہیں۔ جی، بات کیجیے جی، بوٹا ولد محمد ولد رحمت۔ جی، السلام علیکم۔ محمد بوٹا ولد رحمت خان۔ میں آپ سے گزارش کرنا چاہتا ہوں کہ میں نہالا کھوڑی، اپنی زبان وچ گل کرو، ایک پاسے۔ ہاں جی، ایک پاسے نوشہرہ، دوسری سائیڈ تے کلال، ڈینگ اور رچھ پہاڑی، اس نے قریب تو میں ہجرت کر گیا سمانی، موضع سمانی، ٹاؤن کمیٹی نے وچ جگہ خرید کر کے مکان بنائے۔ اس وچ برساتی نالا گزرنا۔ درمیان وچ برساتی نالا ہے اور تقریباً 30، 35 سال تو میں اتھوں گزر رہا اور پگڈنڈی موجود ہے، جس تو میں گزر کے آر پار ہو رہا۔ اور اتھے سابقہ ہندو رہنے سن اور کیا ناں سی انہاں نا؟ ہندو نا ناں، ایک ناں بنا رام کھتری سی، ایک نانک بسیٹھ سی، یہ رقبہ انہاں نا سی۔ اور اس تو بعد مرزا قاسم اور جان محمد جو اج کل میرپور ہے، انہاں کی الاٹ ہویا۔ اور اس تو بعد انہاں اگے کسی وچ انہاں اگے نور دین فارسٹر جڑا محکمہ جنگلات وچ ریٹائر ہویا، اور پٹواری ریٹائرڈ محمد قریش جڑا چھوے نا مقامی ہے، اور انہاں اے رقبہ خرید کیتا۔ خرید کرنے تو بعد انہاں جناب اگل بغل جتنا خالصہ سی، کسا جتنا بھی ہے سی، انہاں اپنے قبضے لے لیا اور ریکارڈ پٹواری قریش ریکارڈ مال وچ عرصہ دراز رہیا سمانی وچ، اور انہاں تروڑ مروڑ کر گیا اور انہاں جناب کس بھی قبضے کر لے نا، اور محکمہ مال بھی اس تک کوئی عمل درآمد نہیں کر رہا۔ اور دوسری گل یہ ہے کہ انہاں بوٹے لائے نا جنگل، خالصے وچ۔ وہ کیوں لائے نے بھائی جنگلات وچ؟ اور تے ریٹائر سی تے اس کے اگے آنے سو وہ ملے جنگلات نی وجہ نال۔ جنگلات نی وجہ نال۔ اچھا، پھر وہ بوٹے جڑے نے کسی وچ کس طرح لگے؟ کسے وچ لگے نے۔ تقریباً 22، 24 کنال رقبہ جڑا کسے چلو، پھر کیا کیتا نے اور؟ انہاں جناب ہن روڈ نے قریب تساں کیا شکایت ہے؟ روڈ نے قریب شکایت ہے۔ جڑا مین روڈ گزرنا ہے، اس نال تساں نا کیا تعلق ہے؟ اس نال تعلق یہ ہے کہ روڈ تنگ کر دتی نے، بہت علاقہ چاہیے نا جڑا اس تو متاثر ہے۔ اچھا، چلو، اور کیا ہے؟ تساں نا کیا معاملہ؟ اساں نا معاملہ یہ ہے کہ میرا رستہ خالصے وچ ہے اور خالصہ نمبر، خسرہ نمبر 24 ہے، جس وچوں ڈائریکٹلی گزر کے میرے گھر تک جا رہا ہے۔ اور انہاں جناب اس رستے وچ پھلدار بوٹے بھی لائے، اور دوسرا انہاں جناب 1000 دے قریب قریب اور اس تو زیادہ بوٹے انہاں لا کے میرا رستہ انہاں بند کر دیتا، جبکہ پگڈنڈی موجود ہے عرصہ 30، 35 سال۔ یہ کاغذ کیڑے رکھے نے؟ یہ کاغذ جناب میں کل اسسٹنٹ کمشنر سمانی دی میں دتی ہے اپلیکیشن۔ اسسٹنٹ کمشنر کی انہاں اپلیکیشن دتی ہے جی، تے اس نے خلاف الزامات ہیں کہ تساں اے گل ماڑے نال کیتی سی تے موقع پر تساں جگہ اس پر عمل درآمد نہیں کیتا۔ اے انہاں کی دے رہے نے کل، انہاں نے خلاف ہی۔ خلاف تو مراد ہے انہاں نے متعلقہ جڑیاں انہاں گلاں کیتی۔ اے تسی دتی ہے۔ تھانے چوکی دتا۔ اے آنے جی پولیس تھانہ چوکی دتی ہے۔ تے اس وچ الزامات جڑے لگے نے، میں ساری پڑھی پڑھائی نے، اس وچ بھی الزامات انہاں محکمہ مال نے افسران پر، اسسٹنٹ کمشنر، تحصیلدار وغیرہ کہ پولیس کارروائی کرے افسران نے خلاف۔ ہن پولیس ایس ایچ او، مجسٹریٹ تے اول دوم سوم نے خلاف کیا کارروائی کرے؟ اس وچ محکمہ مال تے پارٹی کی انہاں فریق بنایا۔ اے جناب پٹواری رپورٹ دتی ہے کہ واقعی وائلیشن کیتی ہے انہاں اور خالصہ سرکار رقبے چ انہاں درخت لا کے اے جناب پٹواری نی رپورٹ ہے۔ اے جڑی رپورٹ اساں موقع پر جگہ بنائی ہے، اس نی مکمل تائید کرنی ہے کہ جناب اس وچ اے غلط ہے، اے بوٹے ناجائز لگے۔ اے رپورٹ تازی ہے، اس سال پچھلے چند مہینے نی۔ اے اپلیکیشن میں جناب ڈی سی صاحب کی دتی سی کہ انہاں ایک کافی وائلیشن کیتی ہے اور خالصہ سرکار رقبہ انہاں دبایا اور انہاں کولوں اے کدوں دتی ہے؟ فروری اسے سال نی؟ جی ہاں، اسے سال۔ اے دوئے مہینے نی ہے جناب، مہینہ ڈیڑھ ہویا پروسیس چلنے آ۔ اور ڈپٹی کمشنر نے فیصلے پر کیا ہویا؟ ککھ بھی نہیں۔ ککھ بھی نہیں ہویا۔ ہاں جی۔ تے جناب، اے 2008 وچ انہاں ریکارڈ دتا، بھائی، اے ٹرنا شروع کیتا نے۔ تے 2008 تو لے کے اے مسئلات، اے انہاں نا ریکارڈ ہے۔ جبکہ نقشہ اے جناب نقشہ ہے۔ تے اے نقشہ ہوا جڑا سرکاری طور پر ہے۔ اس وچ جڑی چیز ترمیم تبدیلی، اے بہت وڈا جڑی لائن ہے، کس نی ہے، بہت بڑا گیپ۔ اور اس نے ارد گرد ہر چیز 200% کلیئر ہے۔ اب دوئی پارٹی بھی اتھے موقع پر ملی ہے، ہن بھی میں انہاں نال رابطے کیتے جا رہے ہیں۔ میں چاہنا کہ وہ بھی موقف دین۔ محکمہ مال موقف تاں نہیں دے سکنا کہ محکمہ مال اس وچ اس اپنے ریکارڈ نی روشنی چ بالکل واقعتاً غفلت اور لا قانونیت نا مرتکب بھی ہو رہا ہے اور اپنے اختیارات نا غلط استعمال کر رہا ہے۔ کیوں کر رہا ہے؟ کدوں فون آنا، کدوں سفارش آنی ہے، کدے دفتر خانے پکڑے جانے نے۔ اے جناب ساریاں خرابیاں۔ انہاں اے ساری کاروائی پولیس نے کول پرچہ درج کرانے نی یا جڑا کوئی قانونی کاروائی ہے، او کیتی ہے کہ اس وچ جڑا اسسٹنٹ کمشنر پر کیس بننا فوجداری، او کیتا جائے۔ او محکمے نی غفلت ہے کہ محکمے انکوائری کرنے کچھ بھی نہیں، ڈی سی کچھ بھی نہیں، ڈی سی نے احکامات۔ ہن کمشنر نے متعلق پتہ لگا کہ کل، اج تاریخ ہے 10، جی ہاں۔ 11، 10۔ اج 11، جی، جی۔ تے کل ہے جی 12۔ 12 اپریل 2025 کی کمشنر صاحب آ رہے، تے کمشنر صاحب کی بھی انہاں پیش آواں گے، اتھے میڈیا بھی پیش ہوسی۔ اساں کوشش کرساں کہ کل نی لائیو ہوے۔ گل ہو گئی لمبی، کلپ ہو گیا لمبا، اے گل ہے۔ تے جناب اس پر کچھ اور آخنا، ٹو دا پوائنٹ کرو، اتنا کلپ لمبا نہ ہوے۔ جی۔ جی، میں ایک مہینے تو رستے نی جدوجہد وچ ہاں، ریگولر، کہ میرا رستہ بند کیتا گیا ہے اور میری گھر والی بیمار ہے۔ تساں متبادل رستہ آنے نہ دینے آ۔ متبادل رستہ 1.5 کلومیٹر دور اور لمے کس وچوں دینے نے، اسی میں کس طرح قبول کرنا، جبکہ وہ میرے گھر بھی جانے، اگے راجے قیصر نی زمین ہے۔ اچھا جی، یہ گل پہلے بھی آ چکی ہے کہ وہ رستہ متبادل دینے، جدھروں روکنے ن، اور رستہ اے آنے ن، وہ خالصہ سرکار ہے، ریکارڈ نی روشنی بھی ہے اور اس نا نقشہ بھی موجود ہے۔ اب پتہ نہیں ہے کیا گل ہے کہ محکمہ سرکاری اپنے سرکار نے رقبے نا دفاع کیوں نہیں کرنا، اپنے اختیارات نا استعمال ڈپلومیسی نال ڈبل کیوں کرنا، اور اس قدر احکامات اور بالا افسران موجود ہیں اور کوئی پرواہ نہیں، نہ اسسٹنٹ کمشنر کی، نہ تحصیلدار کی کوئی پرواہ ہے، نہ پٹواری کی کوئی فکر ہے۔ لیکن پٹواری اس کو ٹھیک ہے کہ پٹواری نی رپورٹ ایکوریٹ ہے۔ جیڑی کوئی گھٹ ہے، دوبارہ دین جو دے گا۔ کمشنر آون گے، او اتھے جان تے سب کچھ تکن، ڈی سی صاحب تکن۔ تے ہن پرائم منسٹر موقع پر تے نہیں آنا، تے پرائم منسٹر کی اپوں خیال ہو رہا یا ہونا چاہیے کہ یارو لوگ پٹنے ن، میڈیا جانے ن، تے رپورٹ آخنے ن تے میں کچھ آرڈر کراں۔ ہن اس کول بار بار جانے ن، اتنے پیسے لوگ کدھروں آنن، ٹائم کدھروں آنن؟ او یارو، اس بولنے آں تے اساں کول اتنے وسائل کتھوں آون صحافیاں کول کہ ہر ویلے گلے پھاڑن تے تساں کہ سچ دسن، موقع پر جان۔ میں موقع نی رپورٹ بنانا ہونا، گل لمبی ہو گیا۔ ٹو دا پوائنٹ یہ ہے کہ بھائی نیر نگری ہے، حکومت نا ناں نہیں، جڑے لوگ جنہاں حکومتاں بنا کے نہیں بھالیا، انہاں کی بھی غیرت کوئی نہیں کہ انسان ہن۔ تے اساں غیرت کریے کیوں لوگاں نے حقوق کھانے آں؟ لوگ تنگ آ گئے، ایسیاں سخت گلاں کرنے ن، تے پھر آنے ن جناب فلانا صحافی غلط بول گیا، او جی فلانا ملک نے خلاف ہے، فلانا غدار ہے۔ او تس مامے لگنے ہو، میں اسے پر گل ختم کرنا۔ او تسیں کیڑے مفتی بنایا ساڑے خلاف؟ او آؤ میدان وچ، آؤ خانہ کعبے وچ بہو، آؤ مسیتی بہو، آؤ اے نقشے تکو اپنے۔ تے اگر یہ کچھ نہیں ہونا تے پھر توقع رکھو کہ عذاب الہی، غضب الہی آیا ہی آیا۔ اس پر ہی میں اپنا ایپیسوڈ کرنا اج نا ختم۔ عالی نیوز نے پلیٹ فارم نو، مملکت جموں کشمیر۔